ابوڙي اپئي مولا جهاز کول ته ڪو ڳوٺو چڪر هڻو سڙياسين مرياسين غرفن ۾. هيڏانهن ڪفيل جي رڙ ٿي پئي ته پائپ هڻي ڏي هيڏانهن ڇويهه گاڏيون ڌوتيون اٿم. ابو هاڻي ته ٻچن جي به سڪ لڳي آ. اي وري هن کي ڇا ٿيو؟ هلو ڇا تاليء ۾ ئي پوء هن کي نه چئجانء مان روئس ۾ ويٺو آهيان الله کي منجانء هن کي نه چئجانء آيو ڪيڏو اهو برائي ڪيئن ٽٽو جهاز بند هر شيء بند ٻڌ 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 هي قسم the پنهنجي پيء مرحوم جو قسم the ٻڌ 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 اهو بابا زوري ايندو آهي ٻڌ تون هن کي چئجانء چئو با چار سو ڪلوميٽر پري بدو هن کي وٺي ويو آهي پنهنجو ڪفيل جتي هن جا اٺ ٻڌل آهن اتي وٺي ويو اٿس اوڏي ئي مهينو ٿي ويو اٿس. ها ائين ڪجانء ٻيلي مون وٽ ڪا شيء ڪونه اٿئي مان ڪلهه هونڊي ۾ جيڪو رهيو کهيو گهر اماڻيو آهي ڳوٺ بجلي ڪٽي پئي ابو ٿجانء. اي هڪڙو حالات خراب هتي ٽيڪس هروب ۽ ٻيو وري رئيس اچي ڳوٺون ٽٽو آ بند ٿي پاور آف ٿي پاور آف ٿي ته وري رنگ اچي. مولا ان شامت کي مون ڏي نه آڻجانء اسان اڳ ئي پريشان هون هتي سعودي دبئي ۾ حالات تنگ آهن اسان مزور پريشان حارث خودڪشين ڪرڻ تي مجبور ٿيا آهن هي وري الائي ڪيڏو اچي ٽٽو آ سمهه ته وري هتي نه ٽٽئي اهو شامت. سلطان او سلطان. ابو ڀوتار ڀوتار ابو ابو بسم الله ڀوتار ٻيو خير لڳو پيو ٻاهر بسم الله ڀوتار بسم الله بسم الله ٻيو خير لڳو پيو خوش آ نه تو يقين ڪري سعودي ۾ جڏهن مان ايندو آهيان سڪ تنهنجي کائي ويندي آ پر اڄ حقيقت آ تنهنجو هڪڙو مونکي ڏک به آ ۽ اهو ڏک اهو آهي ته مون سان ئي گڏ جيڪو همراهه هو اهو انهي در تان بيهي ڪري فون ڪئي ۽ تون چئين پيو ته ان کي ڪفيل وٺي ويو آهي بدو وٺي ويو آهي اهو ڪونهي ڪو ٿورو اهو ڏاڍو مون کي. ابو مان کان غلطي ٿي وئي هوندي پر مان کي ابو ويٺو آهيان ته مان کي اهڙي ڳالهه دل ۾ نه آهي. ڏس ڪيڏو پيرا هيڏي هيڏي سوري هيڏي هيڏي اچ هيڏي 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 اورتي اورتي ڏس ڪيڏو توهان پهريون پيار ڏيندا هئا اسان کي اسان جڏهن به ايندا هئاسين ته لسٽون ٺاهيندي ماڻهن جون ته بابا هي هتي هلڻو آهي جيڪي مزدور ڪم ڪن ٿا اتي ۽ سڀني جون لسٽون ڪري انهن کان پئسا وٺي ڏيندي پاڻ ريالن جا ريال وٺي ڏيندي ۽ اڄ اهو ئي ماڻهو آهي فون ڪري چئي ٿو ته بابا رئيس کي چئو وڏيري کي چئو ته مان نه آهيان هتي سعودي هاڻي مان هتي ڪجهه نٿو ڪري سگهان جيڪڏهن هتي ڳوٺ ته ايندي نه ظاهر آهي ڳوٺ ايندي پوء ته هاڻي پاڪ ملڪ آهي ته ڪهڙو مان توسان ويهي ڪري. نه بابا ٻڌ نه بابا اهو جيڪو اڳي گهرائي توکي مان لسٽون ٺاهي سڄي جدي ۾ اڳاڙي ڪندا هئاسين نه اهو دور ٻيو هو هي دور ٻيو آ هينئر بابا سائين ڏسي ٿو هتي حروب لڳا پيا آهن ٽيڪس لڳا پيا آهن تيرهن ٻار ٽي سو ريال چار سو ريال هڪ ٻار تي ٽيڪس آ پگهار 2000 ريال آ. پڳي ڪيئن ريس اهو پهريون ٻڌاء پڳي ڪيئن ڀلي ڪري آئين منهنجي اکين تي آئين مان لک بسم الله ڪيان. يقين ڪرين مون کي ايڏي سڪ هئي توهان ماڻهن جي مان اهو سڄي ڪرونا ۾ جيڪو به ٻه سال ٿيا آهن نه ٻن سالن ۾ ايڏو تڙپيو آهيان مس مس ويزو مليو آهي مون کي دبئي ۾ رهايو آهي دبئي ۾ مان جيڪو آهي پندرهن ڏينهن مون کي اتي ڪرنٽائن ۾ رکيو اٿن. چلو ڪٽيو. چلو جيئن ٿيندو آهي 15 اتي ڏينهن به جو. ته راڄ آ ريس تنهنجو. سائين اتي به آهي راڄ پر اهي سڀئي ماڻهو جيڪي ڏسن اڄ ڪلهه ڪاٿي شرم رهيو آهي ماڻهن ۾ سڀ ڀڄي ويا ڪو سائين هيڏي ريس الخيمه هليو ويو ته ڪو چئي ابوظهبي هليو ويو ڪو چئي سائين شارجه هليو ويو مان دبئي ۾ رهيو پيو آهيان پوء آخر اتون جيڪو آهي سو سڌو تان جي سڪ کنئي سعودي پاڪ ملڪ آهي مان چوڻ اتي پنهنجا جيڪي دوست اتي آهن ڪجهه ته رهڙو ڏنو هوندين ريس. بس ڪجهه رهڙو. نه ڪجهه بس اهي مان پراڻو آ تنهنجو مئنيجر ڪجهه رهڙو ريس. بس اهي پنج ڇهه هزار درهم ۽ بس يقين ڪري ڏس اڃا ته راڊو پانچ ڪونهي ڪا هاڻي اهو به جمعي وارو پٽ جيڪو ساڻ آيو مون سان گڏ ان پنهنجو ٽوال ڏنو ته خبر ته پئي ته سعودي ۾ آيو آ تون لٿو آ ريس اهو دور ويو هليو جو اڳي ماڻهو راڊو گهڙيون گفٽ ڪندا سونا لاڪيٽ بوسڪيون تاڪين جا تاڪيا کڻي ويندا هئا کڻي نه سگهندا هئا ته ڪارگو ڪرائيندا هئا هينئر جيڪي پاڻ ڪمائن ٿا نه اهو هڪڙي ئي جبي کي ڇهه مهينا ٿا هلائن، رات جو ڌوئي سڪائن ٿا وري صبح جو هلائن، دور ڏکيو اچي ويو آهي. هتي مان ٻڌايان ٿو معنيٰ ڀت کي ٽڪرون آهن ۽ جيڪي لوهه ميڙيندا دبئي انهن کي به نه بخشي. مسڪين غريب چچ. پر ڇا ڪيون حقيقت اها آهي ته پنهنجو جيڪو آهي ڳوٺ فصل نه ٿيو آهي ڳوٺ فصل نه ٿيو. ڳوٺ ۾ فصل ٿيا پر سڪ جيڪو دبئي ۾ جيڪو ماڻهو رهي ٿو اها جيڪي تحفا تحائف ۽ اهي شيون ڏئي ٿو نه ان جو مزو ڳوٺ وارن سان ناهي. ڏسو نه توهان هتي رهيا پيا آهيو سٺي ملڪ تي اسان اتي جهيڙن جا هنيل خبر اٿئي رڳو راڄوڻا جهيڙا لڳا پيا آهن معنيٰ ڇا ٻڌايان اسڪول بند لڳا پيا آهن مزو ئي نٿو اچي ڄڻ ته اسان توڙي وڏيرا آهيون پاڻ اسان ان شيء جي آهيون ته بابا ڀلي اسڪول بند هجن ڇورا راڪي باڪي ڪن نه ته ڏسو ته ڇورن جي پڙهڻ جي ڪري اسان جي سڄي جيڪو آهي زمينون بنجر ٿي ويون آهن تان سعودي هليا ويو تان ڏي به نه اچون سمهيو پيو آهيان هتي مان آيو آهيان تون ڀوتار هڪڙو چڱو مڙس آيو آهي. هي ڏس اڌ جدو خالي ٿي ويو آهي اڌ جدو به ڇا 4% ماڻهو ڀڄي ويا آهن 1% اڙي بچا آهن. چار سال ٿيا ته هتي رهيو پيو آهيان ڪرونا کان ٻه سال پهريون آهيان ٻه سال ڪرونا کي ٿيا آهن هتي رهيو پيو آهيان تڏهن ملئي ٿو ته ڪجهه رهيو پيو آهيان او نه. بابا جهاز ايندا ته چڙهي ڳوٺ پڄندم نه ڪلهه تازا هنڊي ۾ ٻرپڙيا اماڻيم ڳوٺ بجلي ڪٽي پئي ٻچن ڏي منهنجي رهين منهنجي اکين تي نه هاڻي مان لسٽ ٺاهيندومانء نه ماڻهن کي ڦرائيندومانء نه ڪاڏي گهمائيندومانء پٿراء ٿيندو ماڻهو خدا جو قسم ڏنڊا هڻندا ۽ پرايو ملڪ آ چپڙي ڪري جيڪڏهن ويهي مون وٽ ته غرفي ۾ جيڪو ماني ڀورو آ حاضر آ باقي نه اگهاڙي جو سوچجانء نه تاڪين جو اهو دور ئي ويو هليو. يار گهٽ ۾ گهٽ ٻه بوسڪي جا وڳا ته لهڻا. يار هڪڙي راٽو ته لهڻو. هي رومال ٿئي هڪڙو بس اهو ٿئي مون وٽ هي رومال ٿئي. واهه جو رومال ٿئي ڇا جو رومال ٿئي اهو به استعمال ٿيل رومال ان کان نئون رومال وٺي هي رومال هڪڙو ٿئي مون وٽ. مان اهو حاجي نذير ڪليري وٽ وڃان ته الائي ڇا ڇا ڏي اهو به ته توهان وانگر انسان آهي نه حالانڪه اسان جي ڳوٺ جو به ناهي پوء به هو اسان جي ايڏي عزت محبت. مامو پنهل جويو اٿئي نه انهي وٽ وڃ نه. مامو پنهل وٽ به ويندس مان پر تون اسان جي ڳوٺ جو ماڻهو تو ڳوٺ ناهي اچڻو نه اچجانء تون ڳوٺ. رئيس شبير جويي بوتار وٽ وڃ نه وڏن ماڻهن ڏي وڃ ڳرن ڏي وڃ نه وڏن ماڻهن ڏي وڃ اسان حارثن ڏي ڪاڏي ٽٽون ها. اڙي اهي دوست آهن ان ۾ اسان جون ٻيون هجون آهن توهان اسان جا پنهنجا ٻچا آهيو اڄ توهان کي اهڙي ڳوٺ مان توهان ڪڍي ڇڏيان تنهنجي پوين کي ته پوء ڪهڙو حياء ۾ رهندين. سڪندر جويي ڏي وڃ ته جمعي وارو راڳ ٻڌاوي جيڪو جمعي رات ڳائيندو آهي اهو راڳ وڃي ٻڌ هتي راڳ ئي ڦٻندوئي سڪندر وارو باقي ڪا شيء نه ٿئي ابو ويٺو آهي اڳاڙي تي. توهان کان ته مڪي وارو علي ڪولاچي ڀلو آهي. علي ڪولاچي مڪي يار اهو ئي ڀلو آ. او بابا. جو توهان توهان کي ايترو ناهي جو توهان کي حيا شرم ناهي بس هاڻي موبائل اها مانکي ڏئي ڇڏ هي جيڪي آندي ٿي هي پوتي ڪهڙو ٿي هي پراڻي آ بابا. ها جهڙي به آهي بابا ان کي تون ڇڏ. هي ڳوٺون ٻچن جي ڪال ايندي آ. ڪجهه به ناهي ٻيو ڏس ڪو سٿڻ وٿڻ هوندي ڇا. ڪانهي هي هڪڙو رومال آ بس غرفي پوري ۾ ڏس نه هڪڙو رومال آ ٻي چمني آ پائپ بس هي واچ مانکي تون ڏي بس. رئيس! بس اهو مان کي ڪونهي نه هٿ خالي لڳو پيو آهي ڏس اهو ٿورو حيا ٿورو صفا ائين پوء ته ڏڪار اچي ويو حيا شرم اهڙي سٺيون وانچون پاتيون ويٺا آهيو اسان جي ڳوٺن ۾ وانچون پيون وڃن هاڻي ته هيڏي ڪيڏي ٺهي صفا غربت گهر ڪري وئي آهي ڇا؟ مسئلو اهو آهي جو توهان ۾ اسان جي حج آهي بابا اهو ڪجهه ناهي سڀاڻي تنهنجي پوين کي ڪڍي ڇڏيان ڳوٺ مان توکي ڳوٺ اچڻو آهي نه اچڻو آهي صفا اصلي توهان حيا مان نڪري آيو بس هاڻي معنيٰ بوتل به نه پياريندي. ڪا شيء ناهي بابو. ڀلا مون کي ٻڌاء ڪو وڃان ڪاڏي؟ ڪنهن ڏي ته وڃڻو آهي نه مون کي. مون کي ٽچ موبائل ڪڍڻي آهي ٽچ موبائل. او بابا ٽچ موبائل ته ٺهيو پر بيٽري به ڪير ڪونه ڏيندئي ڪيسنگ به ڪير ڪونه ڏيندئي. دور ويو هليو هينئر سڀ ڪو پنهنجي ازورن ۾ آهي ٽيڪسن ۾ پورو آهي. هروب لڳو پيو آ، نڪرڻ جي ڪر، جنهن جهاز تي آيو انهي تي ئي رومال رکي نڪر. الله واحد شاهده مون کي واپسي جو به ڪرايو ڪونهي، ڪنهن ڪفيل وفيل کي چئو مان کي وٺي هتي هاڻي مان پنا سٺو لڳندو ته مان رئيس پنتو ٿو وتان. ابا هاڻي ڪوٽڙي کان ڄامشورو ته نه آيو آهين جو توکي موٽر سائيڪل تي ڇڏي ڏيان، هيڏو ملڪ لتاڙي آيو آهين، هاڻي پوء تون به چئين ٿو ته مان اگهاڙي ڪري وڃان، وڃ ڪو دعا جا در وڃي سنڀال ڪو وڃي ڀاء هيڏي سو. ڀلا اهو ڏي نمبر ته ڏي هن جو ڀلا رئيس جو ڏي ڪنهن جو به رئيس نمبر. شبير جويي جو نمبر ڏي. ۽ سائين پنهنجو هن جو ڏي نذير ڪليري جو به ڏي هن حاجي ڪولاچي علي ڪولاچي جو نمبر ڏي ته مان ڳالهايان نه جمن جمالي ڏي جمن جمالي جو ڏي اهو به اتي آهي نه ابو فيصل ڏي وڃ بس ڏيو جيڪو آهي نمبر ڏي ڪجهه ته ڏي سڻائي ٿئي وڃ مديني جو ديدار ڪر مڪي جو ديدار ڪر تون آيو آهين عمرو ڪر نه تون هيڏي ڪاڏي اگهاڙي جو پويون لڳو آهين ڪاڏي لڳو آهين يقين ڪر جمعي جي نماز هئي ته اها به مان نه پڙهي آهي توهان جي ڪري توتل فقير ڏي هليو وڃ، مديني ۾ ويٺو اٿئي، ابو فيصل به ويٺو اٿئي مديني، اوڏي انهن ڏي وڃ، توکي حرم ڏيکارين، وڃي دعا ڪر پنهنجي لئه، ڪو ڳوٺ وسي، آبادي ٿئي، اسان جي لئه به دعا ڪر، آيو آهيان هتي اگهاڙي هتي ٿي آيو ذري ڪمائي به نه اٿو ته پوء ڳوٺ ڇو نه ٿا اچو؟ ڪجهه زمينن کي بنجر ٿيڻ کان بچايو، هتي رهيا پيا آهيو اربن جي لاء آسري ۾، اڃا ملدا ملدا ملدا. هڪ نه رپيو نه ڏنو اٿئي ته هتي ڳوٺ اچجانء تون جي توکان ٻڌرايو ناهي ته چوندومانس هيرن جو واپار ڪندو هئي هه پيٽين تي ستا پيا آهن مٿو منجن تي. منڊي بچي آئي ڇا؟ هي مان ڏٺي نه منڊي معاف ڪجانء مان کي ضرورت آ بابا لاهي وٺ جلدي ڪر. ڀلا هي صفا مان موٽر وي تي هت بس ڦر پئي ٿي هلي سا صفا او با توکي وٺي ڪير آيو آ ٻاهر ڪنهن جي گاڏي تي آيو آهين. آهي سون مڪس اٿس چاندي بس ٺيڪ آ اچجانء ڳوٺ خبر پوندي تنهنجي اسان جي. جيڪي نالي وارا جتي ويا انهن وٽ وڃي ٽٽي آ نه شامت هيڏي ڪاڏي آيو هينئر اهو دور آ گرفن وارن غريبن ڏي گهڙي به لاهيو منڊي به لاهيو هل توبه ٺيٺ سڃا ٿي ويا آهن ڪي صفا ۽ پوئتي به ڪو ڏڪر ٿي ويو آ ڳوٺ وڃي شبير جويي وٽ ٽٽ ريس شبير جويي وٽ وڃي ٽٽ مامي پنهل وٽ وڃ ابو فيصل وٽ وڃ انهن وٽ سڪندر وٽ وڃي راڳ ٻڌا وئي. هيڏي ڪري ٽٽو آ اسان پاڻ ويهي بيهي ننڊ ٿا ڪيون هيترو غرفو آ هي وري هتي ڀڳو آ.